الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. وأصلي وأسلم على نبينا محمد وعلى آله وأصحابه ومن اهتدى بهديه إلى يوم الدين، أما بعد. ولو حنكو دحجرنا تاريخ دي ولفدي راشدين تأهيت إيه هنون كإيه ما ملك توسنا وحن لرع عشر كسو قاضني أبو بكر سنا وحن كسو قاضني عمر عاون وحن قلينا خليف كي سدحات وعثمان بن عفان رضي الله تعالى عنه هدان اسوي دين عثمان نن نوعي أه أيو أها أما نن عين كي أه أيو عثمان أها رضي الله تعالى عنه محونا كقدو ونا عثمان نظا كالي عثمان بن عفان مركز تو مقعي صلى الشيخ رضي الله تعالى عنه. لكن وحي كسهر عثمان هو مجا علوها وعث اشنك اهيت ولاد ميلادي الى شادي النبي صلى الله عليه وسلم معناها شن سنه او نبي دلان ايا لا دلي شن سنه اسغو نبي جيرا ايا ماركا لا دلي وحا لغو دلي مغالدا مكه اسغنا قال وحي قبان انه طائف كل شيء عثمان رضي الله تعالى عنه سين قطبة عمرجي سوحو أها مركي نبي قال لسودراي 35 سنة صدا يشنجر بعدما النبي قال شن سنة وكيرا أروى بنت كريز بن حبيب بن عبد الشمس هو يلا بها شيء هو يبي أروى الأورنجري أروى ذا وحل إلى هذا وابنة عمة النبي نبي قال إدديس إن أنت ذا ويهو يذيد أيا وحل الأورنجري بيضاء بن عبد المطلب عثمان بن عفان مربوع أيوها دحدحات مانا دارين مانا قابنين نن وحو أها وجه قرحون رقيق البشر أسمري أه معناها مذبك أسمر كأيو أدواء قروين أيو لها عثمان رضي الله تعالى عنه حلقي جاهلقة أه وحو أها نن كريم أه وآد أو ناكسن مستقيم اه او كتوسن خلق طبيعت في عن حق عقلي جيسا رأي توسنان تيسا سادر تيد وحا لشيغا انو اها شنكي كشنيي اي رميي اما قاطي اسلام نمضى ابو بكر با اوعي او اوغو ييري اسلام نمضى وسو اجيبي دعوذي نبيغ هرتيسا ايو كقيري كلمة التوحيد كا اوائل السابقين دادكي اوهر هريي ee saabiqiintii u hormaray islaamka ayuu ka mid ahaa mar alaala markuu ogaaday adeerkii xakiim inuu cismaan islaamay lugaha iyo gacmaha ayuu ka xirxiray wuxuuna yiri ma waxaad ka leexanaysaa diintii aabayaalka oo ni diin cusub baad aadaysaa wallaahi saan baad ahaanaysaa ilaa aad ka tagto diinta muxammed ee aad qaadatay sida ayaad ku sugnaanaysaa cismaanna wuxuu ugu jawaabay wallaahi laa adacahu ilaahay baan ku dhaartay weligay ka tegi maaye mana faaruqaayo mar allaalla markuu adeerkii tabar u waayey oo maalin kasta cadaadis ku haaya cismaanna uusan diintii ka noqonaynin farahu markaa ka qaaday rasuulka sallallahu calayhi wasallam waxa uga sugnaa mawaaqif aad iyo aad u cajiib badan asaga iyo cismaan sababtu waxay tahay wuxuu u guuriyey markuu soo islaamay wax yar ka bacdi gabadhiisii rukhaya rukhaya ayuu nebigu u guuriyey intaa ka bacdi asaga iyo rukhaya waxay u hijroodeen dhulka xabashada etoobiya 15 naag ayaa la socotay intaa kadib maka ayuu ku soo laabtay markii la maqlay inay xamse iyo cumar islaameen wa hijradii madiina intaan la aadin
markay ku soo noqdeen magaaladii maka oo dhibkii lagu sii badiyay haddana way israaceen oo waxay iskula hijroodeen hijradii madiina idan cismaan iyo xaaskiisa waxay galeen laba hijradood waa hijradii xabashadii etoobiya iyo hijradii dhulka madiina markaa loo hijrooday waxay u dhashay wiil waxaa loogu magac daray cabdullaahi cismaan waxaa lagu kunyeeyaa aba cabdullaah sidaa darteed ayaa abaa cabdullaahi ayaa lagu kuneeyaa abaa cabdullaahi ayaa markaa lagu naanaysaa oo lagu kuneeyaa abaa cabdullaahi ayaa la yidhaahdaa mar allaale markii qaswadii beder la aadaayay way xanuunsatay sawjadiisii ruqaya rasuulkana wuxuu u fasaxay cismaan inuu iska joogo uu dagaalka beder ka joogo uu gabadha xaalkeeda ogaado bacdamay xanuunsan tahay inuusan aadin jihaadka uu iska joogo gabadha xaalkeeda iyo waxay ku dambayn doonta masiirkeedana uu markaa ogaado intaa wixii ka dambeeya cismaan markii ghanaa'imtii lasoo helay beder qayb baa laga siiyey waxaa lagala mid dhigay dad markaa ka qayb galay markuu ka soo noqday rasuulka ayaa sawjadiisii la oofsaday oo waxaa dhimatay ruqaya rasuulka gabadhiisa sallallahu calayhi wasallam uu dhalay ayaa mataqaanaa dhimatay rasuulka sallallahu calayhi wasallam cismaan mar allaale markii ay ka dhimatay waxaa sidoo kale dagaal khunays ibnu xudaafa assahmi oo ahayd xafsa oo ahaa xafsa ninkeeda cismaanna waxaa ka dhimatay xaaskii xafsana waxaa ka dhintay ninkii sidaa darteed baa cumar ibnu khitaab soo baxay baa la yidhi wuxuu u yimid cuhmaan wuxuu yidhi xafsaa garoob noqotay adigiina waxaa kaa dhimatay xaaskii ka waran haddii aan kuu guuriyo wuxuu yidhi waan ka soo fiirsanaa talada iga sug waxoogaa kadib buu ii yimid buu yidhi wuxuu ii dhahay waxaa ii muuqday inaan waqtigan guursanin macnaa guur uma diyaar ihi waan soo baxay buu yidhi cumar waxaan u imid abuubakar radi allaahu tacaala canhu waxaan idhi abuubakar oo xafsaa garoob noqotay ma kugu daraa waa gabadha isaguu dhalay uu iga aamusay buu dhahay abuubakar maba ii jawaabinba cuhmaan ciilkan u qabay waxaa iga darnaa kii abibakar ilee ninkan ma rabi i yidhi dhib ma laha laakiin ninkan iquursadee iga aamusee gabadhaydii aan u bandhigay oo ila hadlin waa iga xanaaq darnaa intaa kabacdibaa abuubakar cumar waxaa u wacay nebiga markaasuu dhaayaa cumar xafsa waxaad ku dartaa nin cismaan ka khayr badan waa aniga rasuulka saasuu yidhi ani ii guuri yaa soo haray cismaan waxaad ku dartaa gabar xafsa ka khayr badan yaa waay waa ummu kalthuum riwaayad kale waxay tilmaantaa nebigu uu ka soo gaaray aaskeedii intaa kabacdi ayaa markii ay ka dhimatay ruqaya rasuulku wuxuu cali u guuriyey ummu kalthuum oo ruqaya walaasheed ah oo nebiga uu dhalayna sala allahu calayhi wasalam sidaa darteed ayaa waxaa loogu bixiyey dhannuurayn sababta dhannuurayn loogu bixiyey laba gabdhood oo nebiga dhalaa marba mid ka dhimatay mar allaalla markii haddana ummu kalthuum ay dhimatay ta'asafa rasuulallah rasuulku aada buu ugu murgooday sallallahu calayhi wasalam waayo musaaharadiisa aada u fiicnayd xidhidkiisaa wanaagsanaa nin qiimo badan buu ahaa si fiican buu dumarkii nebigii gabdhihii nebiga uu dhalay ee la siiyey u dhaqay markaasuu rasuulku yidhi baa la yidhi walladii nafsii biyadihi macbuudka nafsaddeyda ay gacantiisa ku jirtaan ku dhaartaye haddii gabar saddexaad ay ii joogi lahayd waan kuu guurin lahaa saasuu markaa rasuulku ku yidhi yaa cuhmaan cuhmaano waa kugu dari lahaa qiso kale noo imaan doonta uu dhihi doona rasuulka haddii kun gabdhood ay ii joogi lahaayeen marba mid baan ku siin lahaa ilaa ay dhammaadaan waayo musaaharadii iyo habkuu wax u dhaqaayey iyo hab wanaagsan markaa ahaa hab uu nebigu la dhacay uu la cajibay ayuu markaa ahaa marka xaaladaasuu cismaan ku jiray radi allaahu tacaala canhu markii la gaaray ee qaswadii xudayba waa sul xudaybiya rasuulka iyo qurayshna ay diideen mataqaanaa rasuulkana loo diiday inuu magaalada maka galo sababtuna ay ahayd inuu doonaya inuu soo cimraysto waxaa loo diray cuhmaan oo la yidhi orod ka soo dhaadhici quraysh oo waxaad u sheegtaa rasuulku inuusan dagaal doonaynin wuxuu u yimid asagii muslimiinta la socotaba inay beytka xaramka siyaartaan markaasay dheheen cuhmaanow haddaad adiga doonaysa tawaaf kacbada wallaah aanaan tawaafayn buu yidhi ilaa nebi muxamed tawaafa sala allahu calayhi wasalam way xabiseen quraysh ayaa xabistay waxaa suuqa soo galay oo lasoo shaaciyey oo bannaanka timid in cismaan la dilay waa la dilay saasaa marka
لسو شاعيي او بنان كتمت عثمان والد دي مر الله لمركي سوق اي سوق غشاي رسولك صلى الله عليه وسلم ضمان وحو كل مبايع عضي الا دغالمو الا دغالمو مسلمين تي بيع ايو لغلي بيعده او لغلي وح كلمه ما اهين اي وحي اهيد على الموت غيري الا دمانايو جدك الهي لو دينتو غعن غعن كن اي افر بقول تو افر اي توان بقول بالي رهدا او نيم بي اهاين وا كن اي افر بقول هل هل بو اسافحي نبيغا او ماركا او غعن قاداي دمان يا سوهر عثمان عثمان حكومه قيه ارغدي نبيغا انت كبعد نبيغا غعنتي سبلخدا ايو كر اسو قاداي ماركا سو ميدغتا ساراي او يري هذا يد عثمان تن وا غعنتي عثمان عثمان غعنتي سوايه sidaa darteed baa raggaa la mubaayacooday ilaahay dhammaan uu ka raali noqday 1400 oo qof ilaa ilaahay uu soo dejiyey laqad radiya allahu can ilmu'miniin id yubaayicuunaka taxta shajarati ilaahay raali buu ka noqday mu'miniinta waqti ay kula mubaayacoonayeen taxta shajarati geedii hoosteeda aayad kale waxay tilmaantay in aladiina yubaayicuunaka إنما يبايعون الله حقيقة مرك الله في ريكوبك عن قاذاي إلهي بك عن قاذاي سبحانه وتعالى إن الذين يبايعونك إنما يبايعون الله يد الله فوق أيديهم قعنت إلهي قعنت ذويك كوريسي سبحانه وتعالى وحل عبر يا مبايع عضا أي قالين إني إلهي لم مبايع عوذين على الموت إني إلهي لم مبايع عوذين إني دينت الدفاع مبايع على الموت مركا آه قعمه سيمت كمذا أي كرء قاضي مركاسو كل فتيتي كالأويري هذه يد عثمان وعثمان قعنتي سي أساقو مقنبا وحول لمدية هاي أسو إلا مبايع عوذي حالكو مركو ميشا مرايي وأرنتو مبايع عضا لقالي قريشنا اي اوغاتي او لو شيغي سيده حالكو او مركا يهي اي ارينتا ميشا مركا كجرتي او نبيغانا مبايعدا اي لاغلن مسلمينتا عثمان رضي الله تعالى عنه دور كافي عن ايو مركا كقاطي انتا كبعد واتي اسغو سوده او ييميد وا خيسه كاله او كبعد صلح هيشيس لاغالاي او انتا كبعد سيدي لاغو كلا تغي نبيغانا لو ديداي سندكا انو غالو لكن ليره سندكا سو سوده ايمو سدح مال مودنا جوك adii askarta kula socotana seefaha oo galkooda ku jira maahane si kale marka uma u soo gali kartiin xaaladda sala weeshii uthman radiyallahu ta'ala anhu wa an qisadi sa'awa baranayno wa 10kii loogu bishaareeyay jannada mid ka mid ah wa nabi wuxuu yiri sallallahu alayhi wasallam abu bakr fil janna wa umar fil janna wa uthman fil janna wa ali fil janna وطلحة في الجنة والزبير في الجنة وعبد الرحمن ابن عوف في الجنة والسعد ابن وقاص في الجنة لما جنة توانكي لوغو بشاريي ايو مركا كجيري توانكي جنة لوغو بشاريي ايو كجيري سيدوك الرسول كوحجري صلى الله عليه وسلم غفر الله لك يا عثمان عثمان وإلهي هكور دافو ما قدمت وما أخرت وما أصررت وما أعلنت وما هو كائن الى يوم القيامه عثمان دنبغاغا الله كو دافو يري نبيغا واحد هرمرستاي اي واحد دبدغستاي با واحد موجيستاي اي واحد قرستاي با اي وها اهان دونا الا مالنتا اخيرو الا قيامه اي كدعدو الهي غفور بوكسي اي دنبي داف انس ابن مالك با وحو يري رسولك وحو كوري مالن اما او كو استاغي جبل لو مغعبه جبل احد جبل احد انتو كو استاغي ayaa waxaa la socday rasuulka Abu Bakar iyo Umar iyo Uthman Jabal Uhud bay ku taagtaagan yihiin afartooda waa Nabiga waa Abu Bakar waa Umar iyo Uthman inta ka badii waxaa ruuxruuxatay Jabal Uhud way dhaqdhaqaaqday way ruuxruuxatay maxay la ruuxatay baa la yiri waxa dhici karta shooq iyo hilow iyo farxad ay u faraxsan tahay inuu Nabi Muhammad dul saaran yahay sallallahu alayhi wasallam way ruuxruuxatay جبل احد وي دقدقاقدي وحين لا دقدقاقدي جعيل اي فرحت اي كفر احسنت هي انو نبي محمد دل سارن هي عجيب ملها وي انت منبرك لو سمينين قريبو كو استاغي جيري مركو خطبه اخرنا يا نبي الجمعه قريغا مركو كو استاغا يو كو خطبين هي غبر با اوتيميد اوتي رسولك الهي وغلام بان ليهي ويل نجار او فرسميقان او geedaha ii alwaaxyada sida loo sameeyo si fiican u yaqaana ka warn hadii aan ku amro inuu minbar ku soo sameeyo minbarka ayaa loo soo sameeyay marka
geedka ee lagu magacaabo geed duurka ee keymaha iyo baadiyaha ka baxa yaa loogu soo sameeyey. Tiirkii uu ku istaagi jiray inta la qaada masaajidka gees la iska dhigay, jumcihii dambe minbarkii loo sameeyaa nebigu uu ku istaagay sallallahu calayhi wasallam. Ina alxamda lilah naxmaduhu wanastaciinuhu markuu yiri masaajidka ohinaa laga maqlay. Ohin yaa oynaaya, qorigii yaa oynaaya maalintii uu ku istaagi jiray nebiga jumcaha sallallahu calayhi wasallam. Waa ooyey. Dhinacyadaa la fiiriyaa, wuu sii wadaa nebiga khudbada, oohinta way sii badataa, ilaa markii dambe uu ka soo degay rasuulka minbarkii, tiirkii iyo qorigii oynaayey ayuu u tegey, gacantuu saaray sidii qof aamusinaayo kale, wuxuu noqday iniin, sida ilmaha markay ay sii hurdayaanay ooyaan oo mtaqaana hooyo ee luxluxayso ay oynayaan oo kale, hii uu leeyahay qorigii saasuu markaa noqday, xataa sakat ilaa uu aamusay. Nebiga minbarkii buu ku soo noqday, wixii uu la ooyey ma taqaanin buu yidhi, allaahu wa rasuuluhu aclam. Markaasaa wuxuu yidhi wuxuu la ooyey wixii uu maqli jiray oo lagu dul aqrin jiray oo dikriga ilaahay ah subxaana wa tacaala. Idan jabal uxud wuu ruxruxday asagana, waxaa macquul ah shawqa iyo jacaylka iyo hilowga nebi maxamed uu u qabo inuu ku dul taagan yahay inuu markaa la dhaqdhaqaaqay, waa farxad. Markaasuu lugta ku dhuftay nebiga, ufbut ya uxud buu yidhi, sugnow, ha dhaqdhaqaaqin ya uxud, laa tastaxyi, ma xishoonaysid miya ya uxud, waxaa ku saaran nebi iyo sidiiq iyo laba shahid iyo laba shahiid shahiidaan, laba shahiidaan baa ku saaran, laba nin oo shahiid ah iyo sidiiq oo abuubakar ah iyo nebi maxamed sallallahu calayhi wasallam. Xishoo baa la yidhi, maxaa waaye dhaqdhaqaaqa, maxaad u dhaqdhaqaaqaysaa, alaa tastaxyi, miyaadan xishoonin, fa innamaa calayka nabiyun wasidiiq washahiidaan min annabiyiin wasidiiqiin washuhadaa wasaalixiin. Saasay u xiriiraan macnaha, xaaladaasuu u tilmaamay. Cali ibni abi taalib baa maalin ka sheekeeyey cuhmaan, markaasuu yidhi cuhmaan waa nin ay malaa'da sare ugu magac daraan dhunnuurayn, cirka malaa'igta markay wacayaan ama hadalkiisa ay rabaan inay sheegaan, cuhmaan ma dhihi jirine dhunnuurayn bay dhihi jireen. Kii labada nuur u saaxiibka ahaa waxay dhihi jireen ninkii loo dammaanay guri jannada ku yaala. Sidaa darteed ayaa rasuulka sallallahu calayhi wasallam saan soo tilmaanay uu yidhi, low anna lii arbaciina bintan, haddii afartan gabdhood oo aan dhalay ay ii joogi lahaayeen, cuhmaan waan kuu guurin lahaa waaxidatan bacda waaxidatin, midba mid, tii dhimataba tii kalan kugu bedeli lahaa, xataa laa yabqii minhunna waaxida, ilaa aysan mid ii harin buu yidhi, ilaa aysan halna ii harin ayaan markaa ku siin lahaa. Waayo nebiga soddo waaye, wuxuu soddo u yahay cuhmaan, waay gabdhiisuu markaa qabaa. Markaasuu mid kasta ka kale u bedelayaa bacdamaa soddooyinka maanta ay mtaqaanaa jooga ay ka gaarsiisan tahay nimanka jooga inay dhahaan kaya wax siin jirayba, kan yaa wax ku aamini jiray. Nebigana wuxuu leeyahay afartan gabdhood oo mtaqaanaa aniga aan dhalay hadday ii joogi lahaayeen midba mid baan ku siin lahaa, midba mid, ilaa ay markaa dhammaadaan. Sidoo kale ayaa cuhmaan radiyallahu tacaala canhu wuxuu ahaa nin xishood badan, shadiidu lxayaa, xishoodkiisa aaduu u darnaa. Maalin baa nebiga oo iska jiifa waxaa usoo galay ama fasax qaatay abuubakar, maradiisa caadiyay u ahayd ama waaba furnaaba jilbihiisii iyo xaajadiisu ka dhammaystay uu iska baxay. Waxaa yimid cumar, sidiisii buu ahaa iskama bedelin, wuu baxay. Cuhmaan baa yimid, caaisha wixii tiri maraduu dabooshay rasuulka sallallahu calayhi wasallam, maxaa dhacay baa la yidhi, cumar abuubakar baa kuu yimid sidaadaad ahayd, cumar baa kuu yimid sidaadaad ahayd, cuhmaanaa kuu yimid waad isbedeshay, miyaanan ka xishoonaynin buu dhahay nin ay malaa'igtu ka xishoota rasuulka sallallahu calayhi wasallam. Cuhmaan malaa'igtaa ka xishoota, ummaddeeda waxaa ugu naxariis badan abuubakar, waxaa ugu ad-adag xagga diinka cumar, waxaa ugu xishood badan cuhmaan ibnu cafaan buu dhahay sallallahu calayhi wasallam. anastaxyi min rajul, seen uga xishoon waaye nin oo malaa'igtu ay ka xishooto buu dhahay rasuulka sallallahu calayhi wasallam. nin cajiib badan buu ahaa cuhmaan, adag oo culus ayuu markaa ahaa. maalin maalmaha ka mid ah ama habeen habeenada ka mid ah markii cishaa'iga la tugtay laga bilaabay ayaa nebiga intuu gacmaha kor u taagtay ilaa salaada subax cuhmaan buu u duceynayay radiallahu tacaala canhu.
عثمان أي أدعينا يا اللهم عثمان إلهي يا عثمان بو يري إنك عثمان لا إله ذو رضيت وأن كان رالي النقضي أذيغنا رالي كان نقو إلهي يا عثمان أنيغ رالي أيان كيه أذيغنا رالي كان نقو نبي كست رفيق أيو كلي هي جنضة رفيقي كجنضة وعثمان بو نهي صلى الله عليه وسلم أنيغ وحر رفيق إيه أه الرفيق جنضة إيغو أه نكا لغو مغعاب عثمان عثمان آد بي صحابة أجعلايين لنسقي أيو أها وحيدين هنيئا بغات سبا عثمان أغسق ناضي جيش العسر إذن كي لغو مغعاب هاي إذن كي عليس كبضنا ويا مر الله لمركو رسولكو كو بي مسلمين تا إني تجهيزيان أي قلقاليان جيسكي آذ هاي غسوة تبوكا او لغو مغعاب غسوة دا وحا لغو مغعاب بجيش العسرة إثمان ولصو بحي وحونا أكياني رسولك صلى الله عليه وسلم 940 بعيرا أي أكياني لحذا فرس أي أكياني انت كبعد ايا نبي صلى الله عليه وسلم ادعيي سبي انصومرني غفر الله لك يا عثمان ما اصررت وما اعلنت وما هو كائن الى يوم القيامة رسولك يلي صلى الله عليه وسلم محو انت لو رعسيي عثمان ما انت وحي كدن بيا ديبي ما يوحو سميه وحبب ما ضر عثمان ما عمل بعد اليوم ما انت وحي كدن بيا مركي عمر للدوري رضي الله تعالى عنه إلا ديلي ولو دد فربضان اي عصدين قصة ضير اي هبكي عمر لو ديلي إلا وعليو ما لنت النوعاس اه ايو اساقا قبان دونا مضحتني مضا او لغو بدلي دونا عمر هدان فيرنا قصة دي لو ديلي وحن صوت الماني انو مقال لذا مدينة قيبه هذي المجدد كذي ومرايي وحو اركي دكان با ليري دكان كا وحا جوغي اما قذايي غلام اما ويل ليره هذا ابو لؤلؤ المجوس اما سوحو اها نين حداد اه او فرسم يقان اه او اد وحو سمايا وحو سمين جري انت بضن بهل كريق اه اما شيدك اللي قو شيد الدقيق ذا اي شعيرتي وحيابها لمدك اه عمر وسوء تل استاقي ورمان انت بو جري يا طهي وحو روحان اي غلام كي مجوسك اها ابو لؤلؤ وحاد سميسا حالدهان ميا هابو جري وحن مقليب ويري عمر إن تسمعين يسوع شيدك أما سبها لك الدقيق ده اللي قصة مايو أو الدبيشة إكوش قين يسوع أما هو ده ورهدا دون تو حن قصة مينا يا بويري شيء لقى مقلي دون هدا سمايو مشارق الأرض ومغاربها وبرئ قلبت أيان سمين دونا عمر وإسحاق سوجيستي ونتك وتوعدن وهنجبيا وحياه سمينا يا جودئة عمر واي ساقس واتقي اسلام مالنتا ابو لؤلؤ المجوس وحو سميستي توري اما بلابو اما مدي لابا افله ايو بلابا انو سميه لابا بلود او كامل اهبي تاريخ دا قوال كميدة تلمانتا انو سن نحقلين ايي سبب توحي تاي هدي او كرفته او حوغي او كرفتي احد كي طعين كي لغو دوري اي اووذي ويسي ديلي ويسو اني سن تكركي سكسا قدو اي سن تمركا ديشو ساسو مركا او اغطالا قلي masaajidadu ma aheen masaajidada maanta oo kalo iftiinka iyo nalka meel kasta kaga yaala siraaj aw siraajayn hal feynus ama laba feynus ba tiilay intaano dhan mugdi u noqona intaas oo dhan waa mugdi abu lulu maalintii ugu dambeysay uu soo baxay masaajidka ayuu soo galay waana ugu dhuntay oo meel buu markaa galay ilaa masaajidka waa mugdi umar radiyallahu ta'ala anhu wuu soo kacay sida xadiis uu ahayd وصو قالي مساجدك قبيل الصبح انت صبحي لقارن كو هردا يكعكعيي انت قيام تكني سيد داك نيد بو يرهي جوجيه اذن كان وحو تلمامي ان ارموين فربضان او نوع اسمينا يو ابو لؤلون اسوغايو او كجر ماشي مركا او كدون سنا صلاة دي بالعقيمي عمر واق قالي صلاة دي وحو قده قالي انو تكبيرتو وصلاة دي وحيرتو الله اكبر صلاة دي ومركا حيرتي استووو استو دد كتوسي ولو عمر وحلت الماما صففك مركا وسمايو سدح ذا صف اي هرق عنتي سكتو سنجري انت كالنا دد بو ادري جري رضي الله تعالى عنه مركو سدا سمي او الله اكبر او يري او عبار قراءة ذي او اقريي ابو لؤلو وحو ضمع انو صبحو او طعني وكدرو ايشاك عمر بن الخطاب لكن وحو كفكري هدي هدا اطبح ذو
waxaa suuragal ah dad soo daahay inay jiraan oo gadaal laga yimaado oo lagu qabto. Marka bal sug ilaa rakacada labaad uu u istaago, dadka saxaabada iyo muslimtana ay ku soo aruuraan masaajidka, in badan ay galaan isheeg ee safafka. Markii rakacadii koowaad uu dhammeeyey oo tii labaad uu u kacay oo qiradii uu wado, ayuu ku soo baxay, wuxuu ku dhuftay baa layidhi saddex tacni, saddex duritaan. Midna sadriga uga dhuftay waa laabta, midna jembiga ayuu uga duray, ta saddexaadna taxta suratihi, waa xundhurta hoosteeda. Weliba midda xundhurta midda xundhurta hoosteeda ah ayuu midda xundhurta hoosteeda ah ayuu xoog ugu duray baa la yidhi, xoog buu ugu jiiday ilaa gobolka mid ah mindhiciradiisa Cumar ay bannaanka usoo baxeen, bannaanka ay usoo baxeen. Intaa ka bacdi Cabdiraxmaan ibni Cawf ayaa salaadii meeshii kasii waday. Cumar radiyallahu tacaala canhu markuu saa ugu dhuftay uu dhulka ku dhacay, ninkii abuu lu'lu ahaa intuu ka baxayaa, marka meeluu ka baxa maleh, hore masaajidka ma laha albaab ilaa aakhir inuu ka soo baxa maahane, wuu soo baxsaday oo wuxuu soo dhex maray safafka. Bahasha uu samaystay uu Cumar ku dilay labada dhinac bay wax ka dishaa, laba afley bay ahayd labada saf ee uu soo dhex maro, qofka midig iyo bidix ka jira buu ku dhufanayay, wuu ku dilayay ilaa uu dhaawacay. Uu ku dhuftay baa la yidhi saddex iyo toban nin oo mtaqaana saxaabada ka mid ah, toddoba isla meeshay ku dhinteenba. Wuu ka soo dhex baxay, saasuu markaa usoo maray, gadaal buu markaa joogaa. Dad baas imaan, kii damca inuu kusoo aado qabto wuu ku dhuftaa, kii damca inuu soo aado miduu dhaawacaa, miduu qoorta uga duraa, miduu madaxa ka saaraa, miduu waxyaabo badan ku sameeyaa. Waa la qaban waayey meeshuu taagan yahay. Nin muslimiinta ka mid ah ayaa wuxuu damcay markaa inuu kusoo boodo uu qabto, markaasuu ushii ima bahashii uu watay uu saas ugu soo qaaday inuu ku dhufto. Dib buu u baxay muslimkii, busta uu watay iyo go garabka u saarnaa, ilaan saxaabadu diyaar ma ahayn. Muslimiinta maalintaa joogtay diyaar uma ahayn dagaal, salaad baa lasoo aaday, arrintan baa dhacaysa laysma dhahaynin. Intaa ka bacdi go intuu qaaduu ku tuuray go'ii wejiga markuu saa uga saarmay, yaa abuu lu'lu wuxuu is yiri waa lagu haleelay, marka waa intuu iska furaayay iyo waqtigii qaadanaysaa waa lagu qabtay. Markaasuu naftiisii geliyey, wuu isdilay asaga, saasuu ku dhintay abuu lu'lu. Markii xaalku meesha maraayay, cabdullaahi ibnu cumar wuxuu yidhi cumar ibnu khataab, amiirkii mu'miniinta, waxaan damacnay inaan qaadno marka dhiig a socda, waxaan damcay buu yidhi gacanta inaan saas uga saaro meesha dhiigga ka socdo. Waayo qofku markay jareexo ay gaarto, waxaa la rabaa inuu gacanta saaro si dhiiggu u istaago ilaa intuu dhakhtarka tago oo laga daaweeyo ama cilaaj iyo waxyaabo kale uu helo. Gacantaa saas loo saaraa meesha dhiigga. Marka cumar cabdullahi ibn cumar wuxuu yidhi waxaan damcay inaan gacanta saas u saaro oo aan celiyo, gacanteedu waxayba sii gelaysaaba calooshii, hoosay kusii socotaa. Waa xooggii uu ugu jiiday iyo sidii uu mtaqaana u jiiday oo kale dhibaatadeeda darteed. Intaa ka bacdi cimaamadiisu soo qaaday, wuu ku rabatay, wuu ku xiray. Markuu ku xiray baa lasoo qaaday cumar radiyallahu canhu oo mir daboolan. Ma laha wax xis ah, ma laha wax garaad ah, ma laha wax dareen ah, waa la jiifiyey sariirtiisii. Muslimiintii qaar dhibaato waa la naxsan yahay, yaa amiir almu'miniin, yaa abi xafs, hadal ma laha, dareen ma laha, xisi ma laha. Mintaa ka bacdi wuxuu soo ifaaqay, uu miir soo helay, uu soo naaxay markay cadceedu soo bixi rabtay. Markuu saas indhaha usoo kala qaaday, rag fara badan baa midigtiisa fadhiya, yabkuun, way oynayaan. Qolo fara badan oo dumar ah min waraa'i xijaab ku jira dhinaciisa. Isla markii Cumar radiyallahu canhu saasuu isku fiiriyey, dhiigaa socda oo daadanaya. Ma dhihin dhiiggan maxaa iga keenay, ma dhihin raggan maxay u oynayaan, ma dhihin dumarkan inta ku jira maxaa ku dhacay, say wax u jiraan. Laakiin awal kelima ee uu ku hadlay nebigana markuu dhimanay, waan soo tilmaannay hadalka ugu horreeyay ee markuu soo kacay, uu yiri wuxuu ahaa asalla naas, dadkii salaada ma tukadeen.
عمرنا وحير صليتم متكتين صلاتي متكتين؟ قالوا نعم هابين. قال الحمد لله إله با مهات إسكالي ويا الله حظ في الإسلام لمن ترك الصلاة حظ يقفكم لها نصيبكم لها إسلام كننك صلاة كتغي. عمر ساسو مركايري رضي الله عنه ولي أمت دقاقين إنو باريطان سمي يدد كي ديلي إيو وحيابها ميشا كدعي وحر يا عمر يا عبد الله وويل كيسا عبد الله يو بي إي كين بويري قلاس بيا الله كيني عمر رضي الله تعالى عنه ما يبوير بيها مع عبايا وحربا بيا أنكو ويسيستو بيا أنكو ويساقاتا إي كين ساسو مركا يري مركا سير أبو وامحي ليك يوحباكو ويا لا يدابع إي كين بيا بوريا أم لا أم لك هو يكو مسكناتين إي كين بيا وكو ويساقاتنا بيه با الله كيني عمر واي أني صلاة دي متو كنين بويري صلاة دي وحبا إيقا كالات إحقالي بيه با الله كيني عمر ووي سقاطي رضي الله تعالى عنه وحوري إصوفة ديسي عبد الله وحور داي آبا سيداد إساقا جيف أو جيف كاقا كتوكو ما يبو يري إصوفة ديسي مركي وحير لسولي حيي يا وحا فرمي هادانا باوعي وحو بلابي إنو ديك بدن كينا يو عمامة ديبا لغو أدكيي تبا مركا لوعيليي سيسي أيو مركا كتوكي دي مركو هو بصدي إن إسلام تي مسلمين تي توكذين إن صلاة دي سفي عن لو توكتي أساقينا صلاة دي صبح أو دكتي أو أذكارتي صبحي كل أو أخري أيو من قتلني يا إدلي يا إدلي أبو لؤلؤ المجوس باكو دلي باليري أبو لؤلؤ نك اللي يرى هذا أيا مركا كدلي الحمد لله إلهي با مهات إسكالبو يري أن دل كيغا كصباب قف إلهي أسجود سبحانه وتعالى قف مسلم آ أو إيمان شيغانايا إلهي أن كصباب أو ديغيغا إيا دل كيغا الله سبب أن أغطيغين نينك النوع عساء الله النوع عساء أيام هاد إسكاله انت كبعدي حالكو مركو ميشا ومرايي عمر بن الخطاب ضدكي ولدر دارمي إن بضن بو أرين فرب بضن أسميه وحيابه أشيغي كدي بوحو يري عبد الله بن عمرو وحد أتك تاع عائشة وحد فصح إيغا سو قادة إن ليغو آسو ميشا بنان ويا ميشا بنانيت نبيغا ميشو كدوغنا أبو بكر با لغو دوغي أولابات هل مكان بادنا ماشا سانكا عطسانا يابو كو يريده لكن أمير المؤمنين هاي لهين عمر باكو سو يريده ما انت أنيغا مؤمنين تي أمير موئي هي عايشة أوينيس أيو أتغي أرنتي ويكا أغلاتي ديبا لوغو سو عري واسكا دمر بو يري وحادي عكرت انت آن نوال هاي إنا إيغا حشونيسو إيه هدو هدي آن لنتانا يان لي جلينين إيه مرلابات فسح ليغا قاضو هدي إيه فسح دان إيغاليو ماشا ليغو دوغو هدي أيسان إيه فسحنا هليغو عليبو يري أما هل يقود وقبورها مسلمين تا ويقف الصحضي عمر بن الخطاب رضي الله تعالى عنه وحاجار أولا نقضي أولا لأعصي نبيك اكتيس صلى الله عليه وسلم انت كبعدي عثمان بن عفان مركي عمر سيدا لو ديلي عمر با خلافة دي دردارمي ووحو يري لحقفوت متك مدى دورتا وعثمان بن عفان علي بن عبيد الله زبير بن عوام عبد الرحمن ابن عوف هي سعد ابن أبي وقاص ولما مدو أن كبضنين سدح مال موت انت وحو أولجي ذا حرصي وحدد مسلمين تا إن آدي أدلو إلاليو سادرت صحابة ذي ويتشابين أريموين فربضن بالسكو سوقات قاضي وحاقو آن لغو قاري عثمان كانو حد كسو شاكيني تاريخ ذيسا قيمها بضنيد أون وناقا سودن سوقبتي إن أساق الله علي مساره أي مسلمين تي لم مبايع عوضان مسجد كان اللغو دحضورتي وصند كي سدح إلا باتنات إيه جرده عثمان ساسا وحو كن نقضي خليف كي سدحات إيه الرشيدين ساسو مركا كن نقضي وحو قبطي هول آديات أفر ربضان مددي خلافة أوها ييكو إيطوبا سنو أي مركا آهيد انتا مالمهاس أوها يينا هولا فربضان بو قبطي عثمان هولا أو قبطي وحا أغوا وينا قريتان كا قرآن كا كريم كا آه إيه توزيع اللغو وزعو أمصارت إي بلاد كا أوتنان ويا وقت جيسي وحابطي عمر وقت جيسي فتوحاتك ما لفر بضن بالا فرطي مغالوين بضن وعجميين اي دقينيهين قراضي قرآن كاليسكو كيني وايي سلو لباتو ايمانين اون ليسكو خلافين ايا وحالاقة تشتي سيدي هل قراء الله سمين لها مركاسا كتاب كان قرآن كي عثمانية ذا ليرهدو ساسا مركان لو دجيي
عمر هاوشاسو عثمان هاوشاسو قبطي وحو كلو بلاريي او توسيعي مساجد كي مسجد الحرام وحرم كي مدينة وحو كدغي ميد اديات وين عمر وو هبيي لكن اسمي وحبا كما بدلين لكن وحا بدل وين كسميي عثمان ابن عفان الا لغو قبصدي اي او يري اسغنا ميو سن نبي غو دهين من بنا قفكي بي مسجد ديسا الهي غريب جنود او غو ديسا سبحانه وتعالى عثمان رضي الله تعالى عنه مالكي باب بطي وقتي جيسي زمن كيسي وحا شبمي حول فرب بضان اي هنتي فرب بضان وحو ددك حج سيي وحجك امام النقضي طبان سنة او متوالي او حرير او جوكتا رضي الله تعالى عنه فتوحات فرب بضان باوقتي كيسي الله يلي وحو فرطيبا اللي يري انتو مضحتني ماذا هستي الاسكندرية صابورا ميلي رهذا افريقي بأسو قدبي قبرس ايو تغي فارس تي هوري ايتي دنبالا بضبا سجستان الى ساحل الاردن ميلها صدن اسلام كا قفصدي حلق عثمان بالله فوري رضي الله تعالى عنه في تنبا دعضي مركي دنبي في الاتي اطول ببضن ايا دعضي محيطة هاي نبي عثمان رضي الله تعالى عنه وحا اتي اطول كلفي اقارب تيسي مركاسا جاغوين كا قوال كميدا او دي ديبي جاغوين كي ايا لو ديبي وحي اهيان قرابحون ولبا وحو ادي بيبا ليري امي مصر عبد الله بن سعد بن ابي سرجنك ليرهدو اي ادي بي ويكسو اشتكوذين ويكسو دعوذين انتا كبعد ايو كسو عسلي وحو نا ادي بي محمد ابن ابي بكر الصديق ولبا ايقا دورتي او داينكا وان اناغنا لوكينا مركي سا اي دعضي ايا وحو اقري ورقت عهدي اه او بلان اه وحو لدي راي مدد كوح مهاجرين اي انصار كميد اه سي اصو ايغان وحا كدح دعاي ايجي ابن ابي سرج مر الله على مركي سدح مال مود مقال لذي اي جوغين وحا دعضي با لير ورقت ان لا هلي ورقت داس وحي اهد افترا بين ابورت ورقت افترا اه او بين ابورت اه ايا لقري ورقت دس تسوير كلي راهدو اما بوكت لا يرهدو ورقد نوع عصا لقري ورقد وحا كصحيحنا عثمان ختم كي سيتين بري سنه وصارنا رضي الله تعالى عنه معك قرنا وحا كو قرنا ورقد وحي اسعطا ابن ابي سرج وحو كو غوبابينيا او لغو ترترسينيا انو لا دغالما رغا سو سوصد حداي اسو غلان رجي مركي ورقدي أركان عثمان بالله صلى الله عليه رضي الله تعالى عنه في تنطى ميشا كب اللاباني سفيريا عثمان بالله صلى الله عليه عثمان وو عرطي رضي الله عنه وحو كود عرطي إنو سن أساقنا أمرين و سن أغين ميل لغو قري إي قف قري إي وقت مركا الله صلى الله عليه ورقدا مروان أيا كاتب أهابا ليري إنو مروان قري أي تاريخ ذا قبل تلمانتا أساقنا ديري مركو لكن عثمان عرتي رضي الله عنه وحي كعد صدين كما إسان يلينا إنو إسعسيلو ماذا احتني ماذا إنو مروان كو وريجيو وادي ذي عثمان رضي الله عنه وحي كضل بين إنو كق انقلاعو إيو كسيب تأساق لفهان تيسا ودي ذي ويا الرسول كا إنتو نولا وحو يري عثمانو وحا لغيابا إنو إلهي كول لبس قميص انتا كدبنا اي كاد دونان انا اسكسيب تي هسيبين بوداي رسولك صلى الله عليه وسلم هسيبين ايضا فربضان ايا مركي دنبسو اروري نفر ايا وحي كيمدين اهل مصر كوفة بصرة ايو ميلا فربضان مركي سو سعوديني اسو دوادين مذينة اي قريق عثمان نبي اي عثمان ابن عفان البابكو كحرتي رضي الله عنه ساسي احصريين مركا وحي كصة ميين وحي كصة ميين حصار وحلي رادة حصار معناها وي كوبين ساسي اقو وريكسدين لباتن مال موت اما افرتن مال موت بيسا اقو وريكسنايين عثمان رضي الله تعالى عنه انو مساجد كجامعة اذي اديدين وحي اديدين بيئي بات ماشا سو كجرا رضي الله تعالى عنه مركي حالة دوضو اي سيدا اهيد لباتن اما افرتن مالمود وحو اهابا لير عثمان متصو اشراقية انتو ميشا كجيري ساسو اسو فيريناي وحو حسوسيي انو اها نن سوابق اه او اسلام كا اهوريي وحو اشاقي احاديثي نبيقي ارنتا قد مانتي
أمانتي رسولك أماني مرقاتي كعي جنادة اللوغو مرقاتي كعي وي قرتين روا ييرهدين لكن وي كاستاكي وايين دلك يدقالك إي لربين وي كجوجين وايين وحي دهين بالا يري إن الرسول إنتا كبعدي أسماء وحو يري رسولك إلهي أيا إلا بلاني بلان أنيغانا وانكو صبريا وحو إيري واللغو امتحامي دونا أنيغا قداشي أهدقال لمن عثمانو سهل نيكا لغو مغا عابا أو مولا عثمان أهو حو يري وحانكو ده هاي عثمان مالين لدقالن يا أمير المؤمنين ورقان هاللي سكعليو مركاسو ده هاي لا والله لا أقاتل مايا إلهي بانكو دارتين لدقال لمن مايو رسولك أيا إي وعدوميو إي برلمي أرين أنيغانا وانكو صبريا انتاك بعد إي وحو فيري عثمان رجي ساس وقوريك سنة بحر يا قومي لا تقتلوني أيدلنا فإني وال أنيغا مضحبان إذين أهي وأخ مسلم ولا المسلم أهنا وان أهي بويري محا إيدي ليسين هايدلنا يا قومي لا تقتلوني أنيغا والغيني بان أهي فوالله بان كدار تويري هدي فوالله بان كدار تبويري وحان أهي والي اي اخمدي ان اسيبه وحا ان دونا ينا معها ان اردت الا الاصلاح ما استطعت انت انكاركر اصلاح بان دونا يا وروحا ان اتيقو تهميسان مجيران وار ارموين كان وحكا جيران مالها هدان اسيبي هدان قفل بضبا وحا ان راذين ايوا اصلاح مركي كديذين ايو يري اللهم احصهم عددا وقتلهم بددا ولا تبقي منهم احدا اللهم احصهم عددا الى وتركوا كوب بدد ايه كلي كلي ايه قبل قبل الله ايه قردن مدنا هكتاين عثمان رضي الله تعالى عنه اقلك وحا اولجوكتي ايه ماشي او كجري ايه قري مدحتو يذا تضلح بقل او نين لمان وحي كضل بين اني ابحان او اي لدقا لمان عمر واد دي ذي ديك مسلمة انو اساق سببتي اداتو ليك مسلم إنو سببتي سي أداتو أيو مركا ديذي انتا وحي كدن بيي عثمان مركي لقاري مالنتي خميسات أو بشان أي تهي تضبا إيا طوبان أن ده أي تهي سابع عشر وتضبا إيا طوبان أو بشي ذي الحج سنذي صدن إيا شاناد وحو كوا بريستي عثمان أساقو صومن صائم وإحصار سنيهي هدان وو صومي وحو اسكو دايان صحابة اني جارسيان بيو لكن وي اسورة قلي ويسي اني راشين جارسيان وي كري وايين انتا وحي كدن بي الا وقتقي مخرب كالاقاري اساقو الهي هكا رالي نقضي ان هيسن شيء وكو افورو اساق اي اهل بيت كي سيبا اساق اي اهل بيت كي سيبا وحا اطلا ماسترمي او ابحسمي بقية الليل اساقو ولي افورين وقتقي صحور تمركي سود وي ايا حاس كيسي اما سوجدي سي نائلة لأورنجيري وحي اصو رقا شي اني هشا وحوغا بيئا عد اي درس اهايين اني مركا كسو هشا سيقر سوذي مركا سي اوديبتي او اي تيري افتر وار اف اسمان او افر اثمان وحو فيري دا قدا وحو هلي صلاة دي فجر او نالا طيبا مركا سوير انيقو وحان كن ندري انان ماان تصومو ساسان مركا كن ندري مركاسينا إلى تيري ومن أين كان ورحقي انتك عنتي ورياكو سي وحد عنتو كو مجيد أحد كو كيني طعام إيا شراب عثمان وحو يري إلهي هكرال دي نقضي رسولك إلهي أيان أركي أو صوكري سقفك لما يريك نبيك صلى الله عليه وسلم أو وطا دلو إيا وذان بياء مركاسا ويري أشرب يا عثمان عثمان وعب رضي الله تعالى عنه عب أيو إيري وان عبي بويري بيه بان عبي رسولك وذان بوضا فشربت حتى رويت إلا أن درقي قال أسدد كدرسو وان عبي إلا أن درقي انت كبعد أيا نبيك وحو إيري عثمان أويري أما إن القوم وردتك ويكن عين ووي إنكريان وحد قبصانيسو عثمانو وحا عاد قابانيسو هداد لا دغالنتنا واد كغولايسنيسا هداد اسكديس دغالكودانا بريت اما هبين دنبا انغا نلا افوريسا ايو يري رسولك يري صلى الله عليه وسلم ومركا مركو كنت راي انو صبحي صومو
ساسو مركا كند ري علي و عثمان وحو دورتي انو لكل من رسولك شوق ايه لوغا او اقابو ايه بشارة ذا لوغو بشاريي حد كهر انو شهيدي دونو رسولك صلى الله عليه وسلم جد كيسي ننكيسي اوغا تيميد مالنتي جمعة ايه لغاري ايه مالنتي لديلي لها وسيديد اتوانكي بشا اي كو ادنتاي سانت كيشان ايو صدودات وحا اصو قلي كثير بن سلطيني ليرهدو وانين كمد اه صحابة ذا نبيغا وحو كير يا أمير المؤمنين عثمانو بناك أصو بح بناك قريغ فديسو سي اي كو أركان وجيغاغا انتا كبعد مركي كو أركان وأتساسا ميسو ويكاهي بي سنيان وحاد دعي كرتيني وحيابا فربادن اسكدايان ويهيبت بولها نين وين او داءنا واءها داء ذيسا مركا وحي كبضنيت لبئي سيدي تنجير رضي الله عثمان وحو ير يا كثير حالي ايان اركي او ريان كو اركي سيدي انيغو نبيغو ميل كو جيرا او غالي ابو بكر عمرنا اي اكفر ديين ايان غالي مر اللالا مركي ان غالي بو يري يا رسولك وحو اي يري ارجع نقو فإنك مفطر عندي غدا بريت اكتي داد كو افوري دون تاي اكتينات افوري سا انتا كبعد عثمان وحو يري ننكي والله ما انت دعي ميسا قرح ذا مالنتان إلا وأنا من أهل الآخرة أهل آخرة أهل وير أنيك ويا حالي تاسان كل رياضي برينا وانسومي رسول كان وحو إير أكتنات كأفوري ساء نقول ما دمانين والله ما أنت عد ما دعيسو إلا وأنا من أهل الآخرة أنا أهل آخرة أهما أنا كثير وسكسو بحي رضي الله تعالى عنه عثمان ابن عفان وحو أمر سروال إن لو كينو سروال إن لو كينو سروالكي ايا لو دياريي سو او لبستو عاده دي سوحي اهد اسمان ميدان ولغي سروال لبستنين جاهيلي اسلام لبضبا لكن مالين تاو لبستي ويا وحو كعب صدي هدي لديلو ان عوردي سو اي فايدانتو رضي الله تعالى عنه بشديد الحياة نن اتو حشرات بضنبو اها سروالكي بو لبستي مصحف كي قرآن كي ايو هرتي سي صوت اكتاي وحو قدق علي عثمان انو كتابك الهي اخرين ايو waxa u soo galay saxaabadii in kamid ah ama gobol kamid ah waa markii ugu dambeeyay u soo galaan waxay ka codsadeen inuu u fasaxo inay ragga la dagaalamaan oo asagu ay difaacaan laakiin Uthman wuxuu yiri maya maya buu yiri inni uridu anigu waxaan doonayaa oo aan rabaa inaan mowqif la ahaado بني آدم كي ugu horeeyay ee yiri la in basadta ilayya yadaka li taqtulani ما انا بباسط يدي اليك لاقتلك اني اخاف الله رب العالمين هذا قعنت هذا ايسو تاكتو ساد ايدي شو ما انا بباسط اني ميه متفذين يا قعنت اذا كودلو ويا انك اله ينكعب صنايا سبحانه وتعالى اني اخاف الله رب العالمين انتي اقدم بيي اي كسو بحي عثمان اكتي سوحو اها حسن ابن علي رضي الله تعالى عنه عثمان وحو تكذي صلاة نافلة سنة وحو كو قطمي او كدمي سورة الطه انتا كبعد وافد استيبا ليري مرتكا كبعد اساغو مصحف كقرآن كأخرين ايا واختقاس ايادا لجوغو نمانكي اهلو في تنتا اها وحي كفا كرايين شكلي ايقابكي سدك دك اه اوغو ديلي لها ين عثمان بنان كي تاغن يهين بنان كي تاغن يهين وليبا اوك عيدا فربادا او دفاع اني انو ليهي عثمان رضي الله تعالى عنه انتا كبعد وحا اصوى قلي عثمان قريغا نين لغو مغا عابا وحا صوى اذي نين لغو مغا عابا كنانة بن بشر وحو اها رؤوس تا اهل فتنتا ايو مركا كميد اها وحو قعانتا كوتي شعلا او نار اه معناها قري دب اه الباب كي عثمان بو قبي مركو الباب كي قبي ايو قلي ودقل ومعه وحلق لي كوحك مد أهرجاشي في طنطا ودي انتا كبعد وحصوك لي باليري ننكالي او اي كم مغا عابان الموت الأسود مغا عيسى وحكالو لي راضا عبد الله بن سبا ايا لأورنجيري ننكاسا مركو صوك لي عثمان مرجيي اعجي انت قورت وحوك حيري ايو خنق شديد اه او اذك ايو حوجي حوك بوقلي حتى ظن انه مات الا اومليي انو عثمان دنتي وو كاتغي مرك وا كاتغي وانصرف وحا اسو غالي با ليري محمد ابن ابي بكر الصديق
انه ابو بكر الصديق سان صوت المارني وننك كليه اي صحابه كمت اه اي كقيب قلي اما صلى صفتي رجا اهل في تنتا اه صحابه او دن وح كقيب قلي مجرين الا محمد ابن ابي بكر الصديق ما هاني نينك نوعاس اه كليه ايا مركا كقيب قلي انت كلا وي كودا استاجين انت كلا وي ودا جوجيين انت كلا وحدي باتا اي سميين مجرو انت كلا وحي اهاين كوا كجا عن استاكتو كجا عن ريبتي مع ذلك نكاس ايا سو غالي باليري نكا ايا مركا اسو غالي مر الله لا مركو نكا اسو غالي مر الله لا مركو نكا اسو غالي وحالديسو اي سيدا اهيد ومحمد ابن ابو بكر ويل كيسي او اسو غالي ابو بكر الصديق وادالي ايا مر الله لا مركو اسو غالي سان سو تلماني وا نينكا كليا صحابدا كميد اه اي اهل فتنتا كلا قيب غالي وقتيغا مركو اسو غالي او الباب كو اسو غالي و خو املينهي انو دنتي لكن و نولا عثمان مركاسو كو يري علي الدين انت وردينتيد كو تاغنتهي وليبا هذا العاي او كالي ايو مركا وبحيي اثمان وحو يري الهي هكا راضي النقضي على دين الاسلام انيق الدين الاسلام كان هيستا مركاس محمد يري غيرت كتاب الله كتابك الهي باد بدا شيء اثمان وحو يري كتابك الهي بيني وبينكم ونود حيا واسو هرمري قركو كقبتي سان صوت الماني قروين ايو لها محمد ابن ابي بكر ابن ابي بكر الصديق ساسو اروح روحي عثمان مركاسا وحو يري انغو كاي يلي مينو انان مالنت قيامه كمد نقونو ددك اورانا يا ربنا ان اطعنا سادتنا وكبرا انا فاضلونا السبيل ددك انان كمد نقونا مربنو وحا اد ودمكو راعينا واي هداد قلدنت واسكاكا قبانينا عثمانو قيامها من نقنين نبضتك ضهي إنا أطعنا سادتنا وكبراء لنا السبيل لحظة ذاس ميشا لما رايو محمد ابن أبي بكر الصديق إيا كوح في ضدك في النبي وذي كمتأ وحي أم لينا يان وحا إي سمينا يان إنو خير يهي أرنتان عثمان إي كوهيستان إني طاع إلهي تهي إني نار أقبت باذيان لكن أرنتاسي وحا شكل لآن آه إني تاي من تلبيس الإبليس عليهم وحو إبليس مركا أقرحيناي عثمان وحو ده يبنى أخي ولالكي ويلكي سيو وحاد هاي ستا أضرح روحي ساقر أبها أو كرامين جري أبو بكر با كرامين جري أبو بكر عثمان وكرامين جري عدنا ما تساسد وقليسا مركو عثمان سيدا يري هذا الكان أو مقلي إسلام مركي قلبي جيسا وحباق قلي محمد ابن أبي بكر وحو حسوستي تاريخ ذي عثمان ابن عفان ونبي قول لصوم مري إي أبيه إي مسلمين تا محمد ابن أبي بكر وحي شاضي انتا كبعد وإسكسي داي عثمان وأوي محمد انتا كدب وكاستاي وكس وحو هلاي قوم كي او قرق اثمان سو قلايا او رب اني ديلان وحو كقبطي سيفتي واك عليي وحو قذق لي انو دفاعو لكن سوي كأت كاذين وانا كري وايي انو كم من عيو او كدفاعو ارنتا وحا كشاكي سي او قرتي انو محمد ابن ابي بكر ما لنتا وحي كدن بي او كبحي نمان كاي وحيابها اي وذين نا الى او اهيد سو جذي عثمان انتا كبعد عثمان وحا اسو غلي كنانة بن بشر نكي لا ارانا ايي وحو كو قاضي سيفتي وا كو دفتي با ليري مر الله لا مركي او كو دفتي كو سي سعوتي عثمان غعنتو سا اسغا دغاي غعنتي با اوغدايي اوغدعدي فقط عيده غعنتي سي با قوضي عثمان وحو يري مر الله لا مركي لوغو دفتي مركي كوباد بسم الله توكلت على الله ديغي يا سو داتي او غعنتي سي كسو داتي انتا كبعد عثمان وحو داي سبحان الله العظيم ديجي ايا مصحف كي او اخرنا يكو داتي هدانا وحا لوريا ديجي كسو داتي مركو دولك كسو عناي وحو قري كلمة اه فسيكفيكهم الله الهي باكا كافين دونا انتا وحي كدن بيي وحي كو قاد وحو قادنا كسو قاضي كنانة بن بشر وانو كدفتي عمود اي تير وين او ميشا يالي مدحيسي فقر رضي الله عنه على جنبه عثمان دنا دنا ايو ادعي دنا دنا ايو مركا ادعي
كنانا وحو دوني حدان انو صيف كدفتو حبد كيسا وحا صو عررتي زوجدي سي نائلا سي مركا اوغا دفاع ده زوج كيدا غعانتا اي سا اصارتي سي اوغا دفاع ده سيفتا كسو صعوتا لكن سيفتي وحي كد عضيبا ليري فريهي ده قبل كمتا وحا نقو اي فريهي اي قبل كيف كيدا كمتا لكن وكدوري كنانا نكي لأرناي عثمان رضي الله تعالى عنه في صدره 9 طعنات 9 دوريتان أيو مركا كل فتيبة اللي يرئو كشه ذي ذي النورين وعثمان رضي الله تعالى عنه زوج كي لبذي قبضوت نكي جنة اللوغو بشاريي خليف كي سدحاد اي قلفاء الرشدين كمت اها انتا وحي كدن بي مر الله لمركي اي ديلين مركي او دعاي او لديلي او اي ديلين خوارجتا مجرمين تا اه عثمان رضي الله تعالى عنه وحي بابين وح الله لوحي قرقي سيالي او دان هدانا بابي كدرين وحي دهين اذا كان قد احل لنا دم هدي ليقي نزي او نوبنا ناضي سيدي حوليه سنوغو بنانان وايي وحي قاتين شي كستو قرقي سيالي حتى بكي ريالكي كم متقين شي كي سو ميشي يالا اني مدحا قوستان قبادينا الى قيل سي عبد الرحمن ابن عديس نين لي رهدو او رؤسة اي فتنت اهل فتنت اها اي رقا قوارش تي لباتة دا سمينا يي مدكا مد اه اها ايا وحو يري اسكت دافا مركا مركا اي قيل سي و اسكت دا يين قان سادو مركا ميشا مري سي عثمان الذي لي رضي الله تعالى عنه اي اللبوي الاغلمان تي سكا مد اه ايا وحي رهدين صحابة دي قبل كمد اه سدي حالكو نقونا يا محي حالدو مركا نقونا يسا سي ارنتو او نقونا يسا اما محا دعي كرا معنا كوح صحابة دي كمدا اللي دي لي وحا لدي اللبا غلمان او رقي واساق لها كمد اه وحا لطا وعي مالنتا عبد الله بن الزبير حسن اي حسين انتا كبعد ويسوب بحين او وحيسو اذين نمنكي فاجرين تا اها بيت المال كهدانا بيت المال كي مسلمين تا وحي اسكود ديان اني قاتان وح الله لوحي ميشا مركا ييلي ارنتا وحي عدين ايسا مركا ددك علامت اي اتهاي وحي اي دونا يين انو سن اصلاح اهين لكن حب الدنيا او اها حب الدنيا انو اها ايام تقانا عدين ايسا سببتو وحي تهاي مر الله لمركي ودن كدولد مدحوينيه لبحين جيري ila dhahay heeriyada iyo waxyaaba aan is mar alaala markuu ka soo baxay intuu san xuduudi ee libooye uu san soo gaarin raga gobolka mid waxay sameeynaayeen baalihi nalalka korkiisa saarnaayeen waxa la baxbaxsanay ee marti iyo waxyaabii meesha markay yiilay maxaa loo socday isbeddel doon ma la aha mise tuuganimaa lagu socday wa u jeedaan nimankan waxay sameeynaayaan aaway sanabki oo sayid maxamed abdullah xasan aaway kiim taqaana xawataako awa kii mutaqaana dhagaxtuur hadii xataa ay ahaan lahayd sanabka wa asnaamta waxaa laga sifeyna ee wadanka waxbu ahaan lahaa imaaraadka iyo iyo cumaan iyo meel noocaas marka laga gatay marka ragaan way soo baxeen si ay beytul maalka hadana u dhacaan waxa qeeliyay ninkii wardiyaha ahaa oo beytul maalka wardiyeynay an najaa arbadbaadu adbu u qeeliyay laakiin way ka qaalib noqdeen waxay kareen inay booban maal farad badan oo beytul maalka markay yeelay وحي نكي حفدنا يو إلى لنا أدب أقيلي وحو جري والله أيقو هدي دونايين وحي دونايين وحكا لما أها إلا أدون بي دونايين وما أرادوا إلا وما أرادوا ميسن دونين إصلاح إيا وناك داد كسو عذي مركا ما أهين موقف كي صحابة دو كاقاتين مركا مركي عثمان سيدا لو ديلي رقي صحابة أها محيقو أنقارين نحينا كقاتين قو آنكي زبير ابن عبام أنو كب اللون وحو يري مركو مقلي إنا لله وإنا إليه راجعون ثم ترحم على عثمان إلهي بو نحريس أوي ديي وحالاش يري مركا أو سو قارتي دادكي عثمان ديلي إني كان دامودين ويكا قوما ميين ويكا سو لابتين مركا سو يري طبا لهم هك با أسوق ناضي وحو أخري ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون وحي سوغايا ملبوير إلا قيل واحدة ما هاني وين قباني سا أيغو دودايا من أبوذي يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون حتى إني إهلذو ذا أولابتان حتى إني إهلذو ذا أولابتان ما أبوذي كران ساسو أخري آيادا علي بن ابي طالب مركو قبر كي سو غاري
markii loo sheegay waxa meesha joogay xasan iyo xuseen عبد الرحمن ابن الزبير محمد ابن أبي طلح ابن عبيد الله مركي لو شيغي رقاسنا ميشي تجوغين عثمان نوال ديلي حسين وطر باحي هرت حسن اللابط وحو أغطف رفتي وضرب الحسن في صدره وحو عاي عبد الله إيا محمد لبضبا مركاسا وحو كيري كيف يقتل ورسالو ديلي كرا عثمان أساقو بينكينا أساقو إذنك إذنكو نحجرا انتا كبعد وحو علي يري اللهم وإلهي وحان كاقبري نقونا يا ديقي عثمان انتا كدبنا وحا الله شاقي إني قوم ميين أو أي كشلايين وحي أي سميين وحو نيري كمثل الشيطان إذ قال للإنسان كفر فلما كفر قال إني بريء منك أيضا سمرك أخري والشيطان أو كلبه يري كمثل الشيطان إذ قال للإنسان كفر فلما كفر قال إني بريء منك إني أخاف الله رب العالمين ساسي لميديهين سعد ابن أبي وقاص بقى الله شاقي استغفر بو إلهي أويديي إلهي بو نحرس أويديي وحو أخريي بقى اللي يري قل هل ننبئكم بالأخسرين أعمالا الذين ظل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا انتا كبعد بقى اللي يري ورقوي قوم مايين مركاسو يري إلهيو انتو حباري إلهيو هقو مميانو قبان ابو يري ومستجاب دعبو اها انتا كبعد لباطة فربضان با اياجي كود عضي مشاكل فربضان ايا اياجي مركا قالي قوريق عثمان وحا لغا هلي ورقض او درداران كو قوري وحا كو قرنا بسم الله الرحمن الرحيم عثمان ابن عفان يشهد ان لا اله الا الله وان محمدا عبده ورسوله عثمان ابن عفان وحو قريا إلهي موي إنوسا إله كالجيرين محمد ورسولك إلهي يهي جنضو إني حقتهي نارتو إني حقتهي إلهي إنو صوب القبور ليوم لا ريب فيه إن الله لا يخلف الميعاد ورقد ما عسى أي قرقي سي لغا هلي ولو حاكسي قرنا عليها يحيى وعليها يموت وعليها يبعث إن شاء الله تعالى تاسو عثمان كنا ولانيا كنا رمانيا لغونا صوب بحنا يا هدي إلهي إدم سبحانه وتعالى انتا كبعد عثمان ساسي مركا أدلين لمن كيف تنطأها قير كاسي وناقاسنا مركا وقبتي في تنطاسا مركا بلابتي انتا وحي كدن بينا إمامك والله آسي وحلقو آسي بقيع قولنا مالك لأيي تلماما سلوغا قريو إني سندب دم مركا أصوب بحنين مركا انتا وحي كدن بينا وحاهو قام انتا إي خليفة لو ريقي دونا خليفك أفرات دي إله إدم سبحانه وتعالى وإنه أسبوع ضنبها دي رب النقارسيه حياة دي نفتنا نوت أفو يا علي بن أبي طالب رضي الله تعالى عنه أثمان ماشا سان أقبحني وبالله توفيق والله سبحانه وتعالى أعلم.